أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط المستقيم تنزيل الذي ذو رحم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق الكون على أكثرهم فهم لا يؤمنون إن جعلنا في أعناقهم أغلال فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وصواهم عليهم أنذرتهم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع ذكر وخاش الرحمن بالغيب فبشرهم مغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وصار كل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثل أصحاب القرية إذ جاء المرسلون إذا أرسلنا عليهم الصالحين فكذبوه فعززنا بصالح فقالوا إن عليكم لمرسلون قالوا ما أنتم إلا بشر مثل وما أنزل الرحمن من شيء أنتم إلا تكذبون قالوا ربنا يعلمون أن عليكم لمرسلون وما علينا إلا بلاغ المبين قالوا إن تطيرنا بكم لا لم تنتهوا لنرجو منكم ولا يمسنكم منا عذاب عليم قالوا طائركم معكم أذى ذكرت بالله أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلون اتبعوا من لا يسألكم أجرا ومهتدون وما لي يعبد الذين فطرني وعليهم ترجعون أتخذ من دوني آلهة إن يحرد الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني ذل في ضلال مبين إني آمنت ربكم فاسمعون كي يدخلوا الجنة قال يا أيتكم يعلمون بما غفر رب اجعلني من المكرمين وما أنزلنا على قوم من السماء وما كن منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا سرة على العباد ما يأتي من رسول الله كانوا به يستهزئون ألم يهركم أهلكنا قبلهم من القرون أنهم عليهم لا يرجعون وإن كلما جاء من لدينا حذرون وآيات اللهم الأرض الميتة وأحيينا خرجنا منهم حبا فمنا يأكلون وجعلنا فيها جنة من نخيل وعناب وفجرنا فيها من العيون لا يقول من ثمر وما عاملت أيدي مفعل يشكرون سبحان الذي خلق الزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآيات الله من الليل نسلخ النار فإذا هم مظلمون والشمس تجري لليل مستقر ذلك تقدير عزيز عليم والقمر قدرنا منازل حتى ذاك الأرجون القديم لشمس ينبغي لها أن تدرك القمر والليل سابق النهار وكل بالفلك يسبحون وآيات الله من حملنا ذرية في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشاء نغرقهم فلا صريخ ولهم ينقذون إلا رحمة منا ومتاع إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفهم لعلكم ترحمون وما تأتي من آيات رب الله كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أن نطعم من لو شاء الله أطعمن أنتم إلا في ضلال مبين ويقول متى هذا الوعد إن كنتم صادقين من ينذر الله صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلا ربي ينسل قالوا يا ويلنا من باسانا من
قالوا يا ويلنا من باسانا من مرقد هذا موعد الرحمن وصادق المرسلون إن كانت إلا سيئة واحدة فإذا هم جميع لدينا مؤثرون فاليوم لا تظلم نفس شيء ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهة وهم أزواج في ضلال الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعو السلام قول من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أحد عليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان أنه لكم عدو ومبين وإني أعبدوني هذا الصراط المستقيم ولقد أضل منا جبال كثيرا أفلم تكونوا تأكلون هذا جهنم التي كنتم توعدون اسلوا اليوم بما كنتم تكفرون اليوم نختمون على أفواههم وتكلمون أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى لا يبصرون ولو نشاء لمسخنا على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمر نقص في الخلق أفلا يعقلون وما علمنا الشهر وما ينبغي له إنه لذكر القرآن المبين لينذر من كان حيا ويحق القول للكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لا مالكون وزلنا لهم فمنا راكبهم ومنا يأكلون ولهم فيها منافع ومشارب أفعال يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إننا نعلم ما يسرون وما يعلنون ولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحيي الذي أنشأ أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منها توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بل وهو خلاق عليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وعليه ترجعون. بندہ نہ چیز ایک مرتبہ پڑھے پہلے یاد کرنے واسطے پڑھے گا پھر سب مل کے 5 مرتبہ اسی سم نو پڑھیں گے. بسم اللہ الرحمن الرحیم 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 بسم اللہ الرحمن الرحیم. استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ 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 استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي ادركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي ادركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي ادركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي ادركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي ادركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي ادركني يا رسول الله. لا اله الا الله محمد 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 رسول الله.
لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ سورۃ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ سورۃ عالم نشرہ۔ بسم اللہ الرحمن الرحیم، الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا إن مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلی ربک فارغب۔ بسم اللہ الرحمن الرحیم، الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا إن مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلی ربک فارغب۔ بسم اللہ الرحمن الرحیم، الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا إن مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلی ربک فارغب۔ بسم اللہ الرحمن الرحیم، الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا إن مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلی ربک فارغب۔ بسم اللہ الرحمن الرحیم، الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا إن مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلی ربک فارغب۔ سورۃ اخلاص۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم،
قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. آیت کریمہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللہم یا مفتح الابواب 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 یا مفتح الابواب. اللہم یا مسبب الاسباب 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 یا مسبب الاسباب. اللہم یا کافی المہمات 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 یا کافی المہمات. اللہم یا دافع البلیات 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 یا دافع البلیات. اللہم یا شافی الامراض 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 یا شافی الامراض. اللہم یا حل المشکلات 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 یا حل المشکلات. اللہم یا جواد المنعم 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 یا جواد المنعم. اللہم یا مجیب الدعوات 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 یا مجیب الدعوات. اللہم یا حیو یا قیوم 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 یا حیو یا قیوم. اللہم یا ذا الجلال والاکرام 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 یا ذا الجلال والاکرام. اللہم یا غیاث المستغیثین اغثنا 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 یا غیاث المستغیثین اغثنا. اللہم یا ارحم الراحمین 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 یا ارحم الراحمین. اسم اعظم قادریہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئن للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئن للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئن للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئن للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئن للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئن للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئن للہ یا حبیب رحمت للعالمین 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 یا حبیب رحمت للعالمین.
يا شفيع المذنبين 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 يا شفيع المذنبين. درود حل المشکلات. اللهم صل وسلم على سيدنا محمد الدعاء كثيرتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد الدعاء كثيرتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد الدعاء كثيرتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد الدعاء كثيرتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد الدعاء كثيرتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد الدعاء كثيرتي أدركني يا رسول الله. درود حاضری شریف. بسم اللہ الرحمن الرحیم. اللهم صل على سيدنا محمد عين العناية كنز الهداية إمام الحضرة أمين المملكة تراج الحلال ناصر الملل سلطان الطريقة برهان الحقيقة زين القيامة شمس الشريعة شفيع الأمم يوم القيامة سراج العالمين. الله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه مقام قوسين وأدنى مطلوبه المطلوب مقصوده المقصود موجوده الموجود معبوده والمعبود ربه شمس الضحى بدر الدجى نور الهدى إمام المتقين أسفل الأسفياء سيدنا محمد المصطفى قبلة العارفين وكعبة الطائفين سيد المرسلين وخاتم النبيين وشفيع المذنبين أنيس الغريبين راحة العاشقين مراد المشتاقين مصباح المقربين شمس العارفين قبلة المخلصين سراج السالكين محب الفقراء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين محبوب رب العالمين وعلى آله وأصحابه وأزواجه وذريته وأهل بيته وخدامه وأحبائه وعشيرته وعترته بارك وسلم عليه وسلم على جميع الأنبياء والمرسلين الملائكة المقربين وعلى عباد الله الصالحين وعلى أهل طاعتك أجمعين برحمتك يا أرحم الراحمين. درود مصطفى شريف. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي زين النبيين بحبيبه المصطفى صلى الله عليه وسلم ومن على المؤمنين بنبيه المجتبى. والصلاة والسلام على رسول سيدنا محمد خير الورى المسير به من فوق العرش إلى تحت السرى. الحمد لله على ما مضى والحمد لله على ما بقى. والصلاة والسلام على رسول سيدنا محمد خير الورى. مدحتك يا رسول الله صلى الله على النبي الذي ينتقي يا الله المستغاث إلى حضرة الله تعالى. وارث الأنبياء رسول صاحب الوحي أحمد الشفيع الله المستغاث إلى حضرة الله تعالى. رسول سيد الكونين والثقلين وإمام القبلتين شفيع الأمم في الدارين فتاح الفاتح الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. النبي المصطفى رسول سراج العالمين محمود مطيب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. السيد المعلى رسول النبي الخافقين قاسم خير خلق الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أولى من عباد الله أبطلنا رسول النبي صاحب الدارين خادم طيب الله المستغاث إلى حضرة الله تعالى. النبي المزكى رسول طاهر
تاج الحرمين أمير الناجل طاهر الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. هدانا رسول جد الطيبين الحسن والحسين داعم مطهر الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله نبي مختار مرتضى إمام الرسول مرتضى الأئمة المهديين هادي مرتضى الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. هدانا رسول بهداية الله تعالى مهدي الأمة من الضلالة مهتدي مطيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. حبيبنا رسول مهدي الأمة سيدنا محمد ورسول صفي حجة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله سيدنا محمد أحمد حامد محمود محبوب محب الله ومحبنا رسول كريم الله مرضي حبيبنا رسول كريم مرتضى خليفة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. رسولنا رسول على الدوام نبي طه ياسين قائم حامد الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أميرنا رسول ونبي كريم سيدنا محمد رسول الله اسمه أحمد ناصر الكليم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله معيننا رسول ودر النبي الياسين إمام أمين الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. مصدقنا رسول وحبيب نبي متزمل بيان رسول الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. شاهدنا شافعنا رسول ونبي مدثر صاحب القرآن نور الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله مذكرنا رسول معطر الروح وطهر الجسم عباد الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. سلطان الأنبياء وبرهان الأصفياء مفسر رسول صاحب الفرقان علي مكي شكور الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. إمام الأنبياء ناصر رسول صاحب الكوثر مرب المدني منير الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله سراج الأولياء داون رسول صاحب الميدان يبطحي قريب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. برهان الأصفياء رسول صاحب الوحي سيد القوم عربي يتيم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. شفيعنا رسول مجزي مهدي قريشي شهيد الله
المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أكرمنا رسول صاحب الشريعة وكاشف الغمة آخر عزيز الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أهل التقوى وبرهان الأتقياء رشيدنا رسول صاحب الطريقة شفاء فسيح الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. آمنا بك أنت نبينا رسول صاحب الحقيقة مدرج بشير نذير الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله إمام الأمم مقدم رسول صاحب المعرفة برهان رحمة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. كبيرنا رسول صاحب الجنة طاهر كريم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. سند عاصين رسول صاحب الجنة فارغ جهنم سلطان انتهامي مؤمن الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله فقيهنا رسول صاحب الصراط مبلغنا عاقب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أنت ولينا رسول صاحب الشفاعة باذل باطن خليل الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. شفيع من رسول صاحب التاج والمعراج محلل بإذن الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله ومن النار مخلصنا رسول صاحب المحراب حاشر نبي الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أفضل من النبيين والصديقين والشهداء والصالحين محبوب رسول صاحب المنبر خطيب رحمة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. مبشر رسول صاحب البيت عامر كعبة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أكبرنا رسول صاحب المعراج عالم غني الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. نبي آخر الزمان رسول صاحب الاجتهاد منتقم مكرم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. وفي الدارين صادقنا رسول صاحب القيامة ناطق بالحق شفيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله مشفع الأمة يعيننا بالشفاعة رسول صاحب النبوة محرم النبي الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله.
نبي الرحمة سابق رسول صاحب الدارين حريص على الطاعة رؤوف الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. سيد الجن والإنس نبينا رسول صاحب الأمة والنعمة هاشمي كرامة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. خادم الحرمين وجد الحسنين وصاحب قاب قوسين رسول حبيب قريب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. مقربنا رسول إلى رحمة الله تعالى 100,000 صلاة وسلام ورحمة وبركة على أكرم الأنبياء والأصفياء خاتم رسول الله سيدنا محمد رسول الله المصطفى وحبيبه المرتضى وصفيه المجتبى صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحم أبا بكر التقي عمرا النقي وعثمان الزكي وعليا الوفي اسد الله المرتضى وفاطمة الزهراء وخديجة الكبرى وأم المؤمنين عائشة الصديقة رضي الله عنها والحسن الرضا والحسين الشهيد المجتبى وشهداء الكربلاء والسعداء وسعيد وطلحة والزبير وعبد الرحمن بن عوف وأبا عبيدة بن الجراح والعشرة المبشرة وسائر الصحابة والخلفاء الراشدين والتابعين من أهل السماوات وأهل الأرضين رضوان الله عليهم أجمعين. أسألك أن تغفر ولجميع المؤمنين والمؤمنات برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لي ولوالدي ولمن تولد وارحمهما كما ربياني صغيرا واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات ومنزل البركات ورافع الدرجات وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر الزكي صلاة تحل بها العقد وتفك بها الكرب صلاة تكون لك يوم الحقه يدا وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل وسلم على سيدنا محمد فتوى كثيرتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد فتوى كثيرتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد فتوى كثيرتي أدركني يا رسول الله. يا من بيدك مقاليد السماوات والأرض يا من بيدك مفاتيح السماوات والأرض يا من بيدك خزائن السماوات والأرض يسر لي يا الله خزائن السماوات والأرض كلها برحمتك يا أرحم الراحمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وزد يا رب على سيد العرب والعجم وإمام مكة والحرم وترجمان لسان القدم ومنبع الأسرار والجود والحكم سيدنا وسندنا وحادنا ومهدنا ومولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد بن عبد الله سيد العرب والعجم زاده الله سبحانه وبره ورفعة ومهابة وتعظيما يا رسول الله صلى الله عليه وسلم. خذ بيدي المدد المدد يا حبيب الله المدد المدد يا نبي الله المدد المدد يا خليل الله المدد المدد يا صفي الله المدد المدد يا سيدنا محمد بن عبد الله المدد المدد يا عروس الخافقين المدد المدد يا جد الحسن والحسين المدد المدد يا أمين الأمة المدد المدد يا ختم المرسلين المدد المدد يا شفيع المذنبين المدد المدد يا رسول رب العالمين المدد المدد
صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وعلى آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. سلام بہادر سرور کونین صلی اللہ تعالی علیہ وسلم کے لیے کھڑے ہو جائیں. یا رسول اللہ السلام. الصلاة والسلام عليك يا نبي الله السلام. الصلاة والسلام علیکہ یا نبی اللہ السلام. الصلاة والسلام عليك يا حبيب الله السلام. الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ السلام. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين السلام. الصلاة والسلام علیکہ یا شفیع المذنبین السلام. الصلاة والسلام عليك يا سيد المرسلين السلام. الصلاة والسلام علیکہ یا شفیع المرسلین السلام. الصلاة والسلام عليك يا خاتم النبيين السلام. الصلاة والسلام علیکہ یا خاتم النبیین السلام. الصلاة والسلام عليك يا من أرسله الله السلام. الصلاة والسلام علیکہ یا من ارسلہ اللہ والسلام. الصلاة والسلام عليك يا من نظمه الله السلام. الصلاة والسلام علیکہ یا من نظمہ اللہ والسلام. الصلاة والسلام عليك يا من شرف الله السلام. الصلاة والسلام علیکہ یا من شرف اللہ والسلام. الصلاة والسلام عليك يا خير خلق الله السلام. الصلاة والسلام علیکہ یا خیر خلق اللہ السلام. الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين السلام. الصلاة والسلام علیکہ یا جد الحسن والحسین السلام. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين السلام. الصلاة السلام علیکہ یا رحمت للعالمین السلام. الصلاة والسلام عليك يا رسول الله السلام. السلام علیکہ یا رسول اللہ السلام. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وكانوا يتقون اصلها ثابتا وقرها في السماء یا الہ العالمین یا انت خیر الراحمین. رحم فرما اپنی ذات کبریا کے واسطے، فضل کر یا رب ہمارے حال زبو پر رحم کر، ڈال ہم آلودہ سیاں پر رحمت کی نظر. تجھ کو اپنی کبریائی کی قسم ہے بے نیاز، ہم سراپائے معصیت پر کر در افضال باز. تجھ کو دیتے ہیں تیرے جود و سخا کا واسطہ، فضل کا رحمت کا بخشش کا عطا کا واسطہ. تیرے رحمت کے خزانے میں کمی کوئی نہیں، اور تیرے جود و کرم کی انتہا کوئی نہیں. ہم کہیں بے واسطہ قسموں سے بخشش کے لیے، کچھ وسیلے پیش کرتے ہیں سفارش کے لیے. خادم الفقراء و نثار العاشقین و ابن محبوب سید ابو سعید گلشن شاہ بانوا کے واسطے. خادم الفقراء نثار العاشقین و ابن محبوب سید ابو سعید گلشن شاہ بانوا کے واسطے. صدقہ سید محبوب الہی عرف نور اللہ کامل ولی مقتدا پیشوا رہنما کے واسطے. مرشد کل ہو اللہ شاہ صلی اللہ کے طفیل تبارک شاہ بسم اللہ نوا کے واسطے. واسطہ شاہ گلاب و یتیم شاہ اولا یقین شاہ تقی اور مظفر شاہ سخا کے واسطے. اولا حسین شاہ وہاب باجی قاسم کاملین شاہ قادر شاہ علیم پارسا کے واسطے. خواجہ نینیام سیف اللہ براق شاہ حسن شاہ عبد الجبار رہنما کے واسطے. منبع جود و سخا نور الحق عین اللہ شاہ
شیخ محی الدین قادر غوث الورا کے واسطے، ابو سعید و ابو الحسن یعنی علی عرب والفراح عبد وائے شاہ شبلی باصفا کے واسطے، حضرت جنید بغدادی سری سکتی عرفان بحر معروف کرخی دوتائی شاہدہ کے واسطے، پیر کامل حبیب اجمی شناسائے سر حق خواجگان حسن بصری پیشوا کے واسطے، والد حسن و حسین زوجہ بطول حضرت علی مشکل کشا مرتضی شیر خدا کے واسطے، واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے واسطے، ہمارا دل رکھ دائماً ذاکر بذکر اسم ذات، ہمارا دل رکھ دائماً ذاکر بذکر اسم ذات، آل اور اصحاب احمد مجتبیٰ کے واسطے، وقت نظام ایمان دنیا سے اٹھانا ہے خدا، اور کلمہ طیب ہو زباں پر آخری شفا کے واسطے، قبر میں آرام ہم سب کو ابتدا سے ہو عطا، مرشدان دین پاک مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے واسطے، ہمارا دل رکھ دائماً ذاکر و ذکر اسم ذات، کر دعا مملوئی سیام سب کیے مستجاب، خواجگان قادری غوث الورا کے واسطے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلندی والے، عظمت والے، علم اور دانش والے، تو میرا رب اور کیسا اچھا، تم پر بھروسہ کیسا اچھا، جس کو چاہے نصرت دے، تو ہے غالب قدرت والا، تجھ سے رحمت کی امید ہے میری، سن لے فریاد، اپنی حفاظت مجھ کو دے، حرکت ہو تو فضل میں تیرے، چپکا رہوں آغوش میں تیرے، بولوں کچھ تو تیرا سہارا، چاہوں کچھ تو اس میں سہارا، شک کی الجھن وہم کی دھڑکن، الٹے سیدھے زن کی آفت، سب ہیں دل کے پردے کالے، غیب کے در پہ ڈالے تالے، ان سے بچا لے ان سے بچا لے، دیکھ تو تیرے مومن کیسے آن پڑے مہندار کے اندر، زیر و زبر ہے ان کی حالت، کشتی ان کی ڈوبی ڈوبی، جھوٹے منافق اور وہ بیری، جن کو عداوت اس سے ٹھہری، بولی ٹھٹھولی تجھ پہ مارے، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم پیارے کی ہنسی اڑائیں، اور کہیں سب جھوٹ تھا وہ جس کا وعدہ رب نے کیا، بس پکے کر دے قدم ہمارے اور بھیج دے ہم پر اپنی نصرت، کر دے مسخر موجوں کو جن سے روانی بحر میں ہے، جیسے کیا مسخر دریا کو موسیٰ علیہ السلام نبی کے آگے، آگ کے شعلے اڑتے ہوئے ابراہیم علیہ السلام نبی کے آگے بجھے، جیسے لوہے پتھر کو داؤد علیہ السلام نبی نے موم کیا، جیسے تیز ہواؤں کو شیطانوں اور جنوں کو سلیمان علیہ السلام نبی نے زیر کیا، کر دے مسخر ہم پر بھی عرشی فرشی دریا سب، ملک کو بھی ملکوت کو بھی، دنیا کے موجود کو بھی اور عقبہ کے معود کو بھی، اے میرے یکتا مالک کل، کر دے مسخر ہر شے کو، کاف پکاروں یا پکاروں، ہاں پکاروں یا پکاروں، یا ان میں دیکھوں کس پر تیرا ساتھ، ہم کو مدد دے اچھے ناصر، ہم کو فتح دے اچھے فاتح، بخش دے ہم کو بخشش والے، رحمت کر اے رحمت والے، رزق عطا کر اچھے رازق، راستہ بتا دے ہدایت کا، پنجہ ہٹا دے ظالم کا، بگڑی ہماری ہوا بنا دے، اپنے گھر کی ایسی ہوا دے، رحمت تیری جوش میں آئے، غیب خزانے خوب لٹائے اور ہم کو اٹھائے اپنے کرم سے، زندہ رہیں ہم پورے برم سے، دین میں ہم اپنے پکے رہیں اور دنیا میں بھی سچے رہیں، آخر کا بھی دھیان رہے، سالم یہ ارمان رہے، تجھ میں قدرت سب کچھ ہے، اگر تو چاہے سب کچھ ہے، مولا مولا اور بھی سن، ہم ہیں نرگن تو ہے باگن، کاموں میں آسانی ہو ایسے جیسے پانی ہو، دلوں کی راحت ساتھ رہے اور جسموں پر بھی ہاتھ رہے، دین سلامت دنیا بھی، گھر میں رفاقت باہر بھی، پردیس میں تو دم ساز بنے اور دیس میں تو ہم راز بنے، جتنے اسلام کے دشمن ہیں قہری تماچے ان پر لگیں،
جن سے ان کے چہرے مٹیں۔ ایسا غضب ہو ان پر نازل، ہلنے نہ پائیں اپنی جگہ سے، کر سکے نہ وار نہ ہم پر، ایسی قدرت ہم کو عطا کر۔ آندھا کر دے ادا کو جب نور نہ ہوگا آنکھوں میں اور کسد کریں گے چلنے کا، تو کیسے چلیں گے سیدھا رستہ؟ جب تیری نصرت ساتھ رہے تو دشمن کی کیا ساکھ رہے۔ ایسا دبائیں اس کو ہم اور قید کریں ایک کونے میں، آگے بڑھیں نہ پیچھے ہٹیں، دگدھا میں بس پڑھ کے مٹے۔ صدقہ آپ یاسین صلی اللہ علیہ وآلہ وسلم کا یا رب، جن کو کیا قرآن حکیم۔ کہا تو نے جنہیں آپ مرسل ہیں اور راہ حق کے واصل ہیں۔ عزت رحمت آپ صلی اللہ علیہ وسلم کو دی اور نازل آپ صلی اللہ علیہ وآلہ وسلم پر وحی ہوئی۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کرایا قہر سے تیرے غافل سرکش قوموں کو، وہ قومیں جو بھول میں تھی، جن کے بڑوں کو خوف نہ تھا۔ غفلت میں جب دیکھا ان کو، حق کا کلمہ ان سے کہا۔ جب پورا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے قول کیا اور دل نے سب کے مان لیا، پھر اس پر بھی ضدی منکر ہوئے، اب تو ہی بتا کیا چارہ رہا۔ پس ڈال دے ان کی گردن میں باری باری توق پڑے، تھوڑی تک جو پھیلے رہے اور جو گردن کو قید رکھیں، آگے ان کے پیراؤ اور پیچھے ان کے پیراؤ، پیروں میں ایسے گریں دیکھ سکے نہ دنیا کو، شکلوں پر پھٹکار پڑے اور رسوائی کی مار پڑے۔ تیرے در سے ہے زندہ، تیرے گھر سے ہے قائم، اور ذلت ان کی پوری کر جیسے انہوں نے ظلم کیا۔ طاسین میم ہا میم عین سین کاف۔ قدرت مخفلی مولا نے دو دریاؤں کو جاری کیا، وہ دونوں مل کر بہتے ہیں، پھر برزق حق نے دونوں کو ملنے سے باہم روک دیا۔ حامیم کام میں گرمی آئی اور نصرت رب کی پائی۔ حامیم پاک خدا ہے اپنا ٹھکانہ، جس کے نوشتے نازل ہوئے، جس نے خطا کو معاف کیا، سزا میں پکا رحم میں اعلیٰ، یعنی خدا واحد یکتا۔ اس گھر کو دیکھا کیسا بنا، بسم اللہ کا دروازہ ہے، تبارک کی دیواریں ہیں، یاسین کی برکت چھت میں ہے، کاف ہا یا عین سوال کی اس کی کفایت ہے، ہا میم عین سین کاف کی جب حمایت ہے، نام خدا بس کافی ہے۔ جب عرش کا دامن تھام لیا اور حق کی نظریں ہم پر پڑی، پھر کس کی قدرت آگے بڑھے اور حق میں خدا کی ہم سے لڑے۔ قرآن میں ایسا لکھا ہے، محفوظ نوشتہ کہتا ہے، اچھی حفاظت مولا کی جس کی ولایت ازلی ہے، جس نے سنبھالا نیکوں کو، بس اسی پر بھروسہ اپنا ہے۔ نام میں جس کے اثر ہے ایسا، پڑھو اسے تو مٹے ضرر، ساری قوت اس کے بل پر، وہ رب ہمارا عزت والا۔ حمد ہے ساری اللہ کی، رحمت اس کے رسولوں پر، پاک نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پر اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کے سب یاروں پر، آل اور سب گھر والوں پر، رحمت والے مولا کی۔ اللهم صل وسلم على سيدنا محمد قدوا قتيلتنا ذکرنا یا رسول اللہ۔ یا اللہ کریم، اس ہجرہ شریف کے سچے اور پاک ناموں کی برکت سے اور بوسیلہ قطب الأقطاب غوث الثقلین غوث العظم حسن حسینی محبوب ربانی سرچشمہ عرفانی سید محی الدین شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ، اور حضور اکرم نور مجسم شفیع معظم امام الانبیاء تاجدار عرب و عجم حبیب کبریا حامی بے کساں وسیلہ آسیاں سیدنا کریمنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے طفیل ہمارے حال پر رحم فرما۔ یا اللہ کریم، ہمیں بھی ان بزرگوں کے نقش قدم پر چلنے کی توفیق عطا فرما۔ یا اللہ کریم، جو کچھ ان اولیاء کرام کو عطا فرمائے ہمیں بھی عطا فرما۔ یا اللہ کریم، اس ختم خواجگان شریف اور اعظم توام کا ثواب حضور علیہ السلام کی خدمت میں ہدیۃ تحفۃ پیش کرتے ہیں، اور آپ صلی اللہ علیہ وسلم کے طفیل جمیع انبیاء کرام، اہل بیت اطہار، صحابہ کرام، شہداء و صالحین اور جملہ خاندان طریقت قادریہ چشتیہ نقشبندیہ سہروردیہ جملہ خاندان طریقت کے بزرگوں اور کل مسلمان مرد و عورت چھوٹے بڑے جو اس دنیا فانی سے رحلت فرما گئے، ان سب کی روح کو پیش کرتے ہیں۔ بالخصوص اپنے مرشد گرامی فقیر سید محب علی شاہ محمد رحمۃ اللہ علیہ کو پیش کرتے ہیں، قبول فرما۔ بالخصوص اس محفل میں جتنے لوگ شامل ہیں، ظاہراً شامل ہیں، باطناً شامل ہیں، آن لائن شامل ہیں، یوٹیوب اور فیس بک کے ذریعے سے ہمارے ساتھ اس محفل میں شامل ہیں، ان سب حضرات
حاضر و غائب کے جو بھی لواحقین، ان کے بہن بھائی، والدین بھی، بچے جو بھی دنیا سے پردہ کر گئے، ان سب کو پیش کرتے قبول فرما، ان سب کی بخشش فرما، ان سب کے مرشدوں کو پیش کرتے ہیں قبول فرما، ان کے درجات کو بلند فرما یا اللہ کریم۔ اس ختم خواجگان شریف کی برکت سے ہمیں ظاہری باطنی نعمتوں سے مالا مال فرما، ہر قسم کی بیماریوں سے شفا عطا فرما یا اللہ کریم۔ غیروں کے دروازے سے ہٹا کر اپنے دروازے سے ہر قسم کی نعمت عطا فرما یا اللہ کریم۔ امت مسلمہ پر رحم فرما اور اصلاح فرما اور امت مسلمہ کی مدد و نصرت فرما، بالخصوص کشمیر و فلسطین کے مسلمانوں کی مدد و نصرت فرما، عطا فرما، آزادی عطا فرما یا رب العالمین۔ اس علاقے اس بستی پر رحم فرما اور یہاں کے رہنے والوں کو نیک بنا کر آپس میں اتفاق و اتحاد نصیب فرما، اور یہاں سے اپنے دوست سید محب علی شاہ صدمہ کے سلسلے کو مزید فروغ عطا فرما یا رب العالمین۔ جو لوگ محض آپ کے عطا سے دور و نزدیک سے سفر کر کے تشریف لاتے ہیں اور یا آپ کی بارگاہ میں کسی طریقے سے بھی دعا کے لیے درخواست کرتے ہیں، خط یا فون یا کسی بھی ذریعہ سے، اور جو لوگ ہمارے ساتھ شامل ہیں اس محفل میں، ظاہراً شامل ہیں، باطن شامل ہیں، آن لائن یوٹیوب فیس بک وغیرہ کے ذریعے سے ہمارے ساتھ شامل ہیں، ان سب حضرات حاضر و غائب کی نیک دلی خواہشات پوری فرما کے ہر قسم کی نعمتوں سے مالا مال فرما۔ انصرنا فإنك خير الناصرين، واغفر لنا فإنك خير الغافرين، وارحمنا فإنك خير الراحمين، وافتح لنا فإنك خير الفاتحين۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔